وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا، ومن كان غنيا فليستعفف، ومن كان فقيرا فليأكل بالمعروف. فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا۔ و پدری بکنت چوریاں تاں ہما وہدا کہ سر ببنت نکاح ءِ عمرا، پدا اگاں دیت شما آیانی تہا بودے، گڑا بدیت آیانی دستا آیانی مالاں و مورت چہ ضرورتا گیش و اشتاپ اشتاپی چہ ہمے ترسا کہ آ مزن بنت۔ و ہر کس کہ بے حاجتیں آ ببچینیت وتا، و ہر کس کہ محتاج انت گڑا آ بوارت پہ رہبندا۔ نی وہدے کہ شما بدیت آیاں آیانی مالاں، گڑا گواہ بدارت آیانی سرا۔ اے آیت ءِ تہا سے چیز بیان۔ یکے ہما چورا کہ آ مردمے ءِ کماشی ءِ تہا انت، گڑا آ کماشاں باید انت کہ چہ آیانی بالغ بیگا پیش آیاں پدر بکننت و بچکاسنت کہ باریں چنچو آ وتی فائدہ و نقصان ءَ زاناں۔ اگاں کماشاں آیانی بالغ و مزن بیگ ءِ وہدا اے مارت کہ آ چورہ نی عقل و شعور ءِ عمر ءِ سرا انت، وتی نفع و نقصان ءَ جوان زاننت و مال ءَ پہ وڑ و رہبند ءَ خرچ کنگ ءَ زاناں، گڑا آیانی مالاں ہمایانی دستا بدینت۔ و اگاں جوانی عمر ءَ سر بتاں، بلے نفع و نقصان ءَ شری سرا نزاناں، گڑا آیانی مالاں آیانی دستا مدینت تاں ہما وہدا کہ آ جوان بلد بباں۔ دومی، اگاں ہما سرپرست و کماش کہ چورہ ہمائی ءِ گورا انت، آ مالی اعتبار ءَ ڈڈ انت، گڑا پہ آئی ءَ جائز نہ انت کہ چہ چورہ ءِ مالاں بوارت۔ و اگاں مالی اعتبار ءَ کمزور انت، چو کہ آ چورہ ءِ واسطہ سیاہدلی کشی و آئی ءِ ہیالداری ءَ کن، پمیشا پہ آئی ءَ جائز انت کہ کدے حاجت ءَ چہ چورہ ءِ مال ءَ بوارت، بلے پہ دیم و بے ضرورت ءَ آئی ءِ ورگ و خرچ کنگ جائز نہ انت۔ سیمی، ہمے پیما آ چورہانی مالانی دیگ ءِ وہدا لہتے نیکیں و معتبریں مردم اے چیز ءِ سرا گواہ جوڑ بکن کہ رندا کس آئی سرا ہبر کت مکن کہ آئی چورہانی مال وارتگاں و جنگ و جیڑہ پاد میئے۔ و بس انت اللہ پہ حساب گرگا۔ بزاں سرپرست و کماش اشیا وتی ذہنا میارنت کہ اگاں ما چورہانی مالاں بوریں، مارا کس نگندی و کس مارا جست نکن، بلکیں اللہ جوان گندگائیں و حساب و داد گرگا آ وت بس انت۔